इराक ने ईरान के लिए तिब्बी सामान के 4 ट्रक रवाना कर दिए हैं। इमदादी सामान में दर्दकश अद्वियात, एंटीबायोटिक्स और आलात जराही शामिल हैं। ईरान के तिब्बी इमदाद का काफिला इराक के शहर बसरा से रवाना किया गया। किसी भी इस्लामी मुल्क की जानिब से इसराइली हमलों में जख्मी होने वाले ईरानी शहरियों के लिए ये पहली इमदाद है। तिब्बी अतियात मकामी हुकूमत और बसरा हेल्थ अथॉरिटी और लोगों ने फराहम किए हैं لإغاثة ونصرة مواطنين الجمهورية الإسلامية الإيرانية بشحنات من الأدوية والمستلزمات الطبية المختلفة. طبعا احنا نعرف للوضع الراهن هم في احتياج شديد إلى هذه الأدوية والمستلزمات، وخصوصا أدوية ومستلزمات الطوارئ. الإسلامية الإيرانية أنه هي في حاجة إلى أدوية ومستلزمات الطوارئ، فكانت هذه الشحنة الأغلب من عندها هي لهذه الأدوية والمستلزمات الخاصة بالطوارئ والعمليات، ومن المسكنات، مسكنات الآلام، ومن الإسعافات الأولية من الباندجات والقطن. इराक ने ईरान के लिए तिब्बी सामान के 4 ट्रक रवाना कर दिए हैं। इमदादी सामान में दर्दकश अद्वियात, एंटीबायोटिक्स और आलात जराही शामिल हैं। ईरान के तिब्बी इमदाद का काफिला इराक के शहर बसरा से रवाना किया गया। किसी भी इस्लामी मुल्क की जानिब से इसराइली हमलों में जख्मी होने वाले ईरानी शहरियों के लिए ये पहली इमदाद है। तिब्बी अतियात मकामी हुकूमत और बसरा हेल्थ अथॉरिटी और लोगों ने फराहम किए हैं لإغاثة ونصرة مواطنين الجمهورية الإسلامية الإيرانية بشحنات من الأدوية والمستلزمات الطبية المختلفة. طبعا احنا نعرف للوضع الراهن هم في احتياج شديد إلى هذه الأدوية والمستلزمات، وخصوصا أدوية ومستلزمات الطوارئ. الإسلامية الإيرانية أنه هي في حاجة إلى أدوية ومستلزمات الطوارئ، فكانت هذه الشحنة الأغلب من عندها هي لهذه الأدوية والمستلزمات الخاصة بالطوارئ والعمليات، ومن المسكنات، مسكنات الآلام، ومن الإسعافات الأولية من الباندجات والقطن.